ناظرين اوهان سان خبر شيئر ڪنداسين لاڙڪاڻو کان ارادو نيوز جي رپورٽر حيدر علي سرهيو جي لاڙڪاڻو شهر جي حيدري محلا واسي 19 سالا نوجوان رائيس ڪئنال ۾ دوستن سان گڏ وينجهندي ٻڏي ويو. نوجوان جي لاش جي ڳولا لاء مقامي ماڻهن ۽ پرائيويٽ ٽوٻن پاران ڳولا جاري آهي. ان موقعي تي نوجوان اوشاق ابڙو جي وارثن ارادو نيوز سان ڳالهائيندي چيو ته اسان جو نوجوان اوشاق ابڙو سيلون جو ڪاريگر هو جيڪو پراڻو بس اسٽاپ رائيس ڪئنال پل وٽان دوستن سان گڏ وينجهڻ لاء پاڻي ۾ لٿو ۽ ٻڏي ويو جنهن جي ڳولا پرائيويٽ ٽوٻن ذريعي جاري آهي. هنن وڌيڪ ٻڌايو ته اطلاع ملڻ باوجود نه حد جي پوليس پهتي آهي نه وري ريسڪيو 1122 جو عملو پهتو آهي. ائين پيو لڳي ته لاڙڪاڻو شهر ۾ انتظاميا نالي ڪا شيء ئي ناهي. جيڪڏهن اسان جي نوجوان جي جاء تي ڪنهن سياسي اڳواڻ، مير يا ڀوتار جي اولاد هجي ها ته S S P Larkana ۽ D C Larkana سميت سڄي انتظاميا اتي موجود هجن ها پر افسوس جو اوشاق ابڙو ڪنهن مسڪين جي اولاد آهي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٹ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5,600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ، اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا وہ 5 لاکھ کا تھا، جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا، اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8,500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے، تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے، اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔